من هو هذا الشيخ مصعب؟ ارحب ارحب. سلام يا ابو عسكر. السلام ورحمة الله، اخبارك، علومك؟ والله الخير لك الخير، بس احس صدري ضايق. ايش فيك ضايق؟ ايش فيك ضايق يا صاحبي؟ قل لي ايش فيك؟ يا دنيتي يا ضيق احزان خفي، يا صاح خبرني وقول لي ما الحكايه، احس صدري نار ما اقدر اطفي، واحاول انسى الضيق لكن العنايه. نعم. سود قلبي والزمن ما قال يكفي، والضمك في عيشتي ما له نهايه. نهاية. والسبب ما قد عرفته ذي بكفي، ليش انا مهموم دون اي روايه. صح الله لسانك، صح الله لسانك. قلت انا بقول لك يا صاحبي قولي وحرفي، وافتيك باللي اعرفه والصدق رايه. لا اخ لا صاحب ولا امك عتشفي، الضنك دي وسط قلبك كالغشاية، حتى دوا الدكتور والله ما يصفي. قلبك الاسود سوى غير الهداية، والصلاة والذكر بسم الله تكفي، وقراءة القرآن ولو باليوم آية. من هموم الدهر ما بحد معفي، ما تضيق الله وتفرج بالوصاية. صح الله لسانك وزاد الله الرجال من امثالك. صح الله بدنك.